پرائي ٻوڙ تي اٽو ٻڌيو ويٺو آهي. هن پهاڪي جي معنيٰ ڪجهه هن طرح آهي ته ٻئي جي آسري ويهڻ ته ٻيو اچي ته پوء ڪو ڪم ڪجي ۽ اهو ڪم يا چيز فلاڻي مان نڪري ته چڱو ۽ ٻيو ٻوڙ رڌي ته پوء ڳوهيل اٽي مان ماني پچائي ٻوڙ وٺي کائي ۽ پنهنجو نه رڌي. هن پهاڪي ۾ ڪنهن پڪي ۽ ٽوٽي ماڻهو طرف اشارو ڪيل آهي. پرائي پلاء کان پنهنجي رٻ ڀلي. هي پهاڪو آهي، جنهن جو مقصد ڪجهه هن طرح آهي ته انسان وٽ ابرو سبرو جيڪي ڪجهه به هجي، پر پنهنجو هجي. پنهنجي محنت سان ڪمايل ماني جو هڪ گرهه به پراين 70 اڇي طعامن کان 1000 ڀيرا ڀلو آهي ۽ ان تي شڪر ڪرڻ گهرجي. پرائي ماڙي ڏسي پنهنجو ڀونگو ڪونه ڊاهبو. هن پهاڪي جو مطلب هن طرح آهي ته ٻين جي ملڪيت ۽ گهڻو مال، دولت ۽ ڌن ڏسي پنهنجي ٿوري موڙي ۽ پئسو ڏوڪڙ چٽ ڪونه ڪبو. جنهن وٽ جيترو آهي ان تي شڪر ڪرڻ گهرجي ۽ راضي رهڻ گهرجي. پهرين وڃي ايمان، پوء وڃي شيء. هي به پهاڪو آهي. مطلب بي همت هئڻ معنيٰ ايمان وڃائڻ. ڇاڪاڻ ته شيء برابر ويٺي آهي، مگر پڇا ڳاڇا ڪجي، پوء شيء ڏانهن اشارو ڪجي. پهرين اوڙ هاري جي به نه وڃي. هي پهاڪو آهي، جنهن جو مطلب ڪجهه هيئن آهي ته دل سان ڪيل ڪنهن جي به محنت ڪڏهن به ضايع نه ٿيندي آهي. پڪي ٻير کي هرڪو کڙا هڻندو. به پهاڪو آهي. مطلب ته جنهن گهر ۾ ڪنواريون نياڻيون ويٺل هونديون، انهي گهر تي هرون ڀرون ماڻهن جي اک هوندي. پل پنهنجو پاڻ، ليکو ناهي لوڪ سان. هن پهاڪي جو مطلب هيئن آهي ته تون پنهنجو اخلاق ڌار، پاڻ کي سڌار، نيڪي ڪر ۽ چڱائي ڪر، سٺا ڪم ڪر، ڀلايون ڪر ۽ ٻين کي ڇڏي ڏي ته اهي ڇا ٿا ڪن. تون پاڻ کي سٺو رک، چڱايون ڪر. پل ۾ تولو، پل ۾ ماشو. هي به پهاڪو آهي، جنهن ۾ ماڻهو جي رنگين مزاجي ڏانهن اشارو ڪيل آهي. انهن ماڻهن ڏانهن جيڪي جلدي رنگ مٽائڻ طرف مائل ٿي ويندا آهن. ڪي ڪي ماڻهو اهڙا به هوندا آهن، جن جي خبر ئي نه پوندي آهي ۽ ڪنهن مهل به سانڊي وانگر پنهنجو رنگ بدلائي سگهن ٿا ۽ انهن جي وزن جي خبر پئجي ويندي آهي ته ڪيتري پاڻي ۾ آهن. پنهنجو گهر هنگي ڀر، پرايو گهر ڏسي ڏر. ڏر معنيٰ ڊڄ. هي به پهاڪو آهي، جنهن جو مطلب هن طرح ٿيندو ته پنهنجي چيز ماڻهو جيئن وڻي تيئن استعمال ڪري، پر پرائي شيء کي هٿ لائيندي به ماڻهو کي ڊپ پيو ٿيندو آهي ۽ سوچيندو پيو آهي متان خبر ناهي ڇا چون. پرائي مڙسي تي اعتبار ڪونهي. هي پهاڪو آهي، جنهن جو مطلب ڪجهه هن طرح ڪڍي سگهجي ٿو ته پنهنجي همت ڪجي ۽ ٻئي تي نه ڀاڙجي. هن ۾ به سيلف ڪانفيڊنس طرف اشارو ڪيل آهي ۽ ٻئي جي مدد تي اعتبار نه ڪجي ۽ پنهنجي مڙسي ڪجي ته سٺو آهي. جي چوندا ڪونه آهن ته پنهنجي سهنجي آهي. پرائي مال تي ٽوپي نراڙ تي. هن پهاڪي ۾ مفت خور ماڻهو طرف اشارو ڪيل آهي. معنيٰ مفت خور ماڻهو هميشه پرائي مال تي لئه ڪندو ۽ ٽيڳرجندو آهي ۽ مفت جو مال هٿ ڪري خوشي ۽ فخر محسوس ڪندو آهي. اهڙن ٺڳن ۽ مفت خورن کان پاسو ڪرڻ گهرجي.